فرمایا زین العابدین پتہ کیوں ہوئے گا؟ قیامت والے دے آگے عرش تو آواز آوے جنہ میری بغیر بلا لوس عبادت کیتی ہے نا خلوص نہ اٹھ کے کھلو جے سب تو پہلا علی دا پوترا زین العابدین اٹھ کے کھڑا ہے سب تو پہلا امام زین العابدین اگلی گل سنو تے لطف آ جائے آپ ہر رات کدوں ہر رات نو 1000 رکعت نفل پڑھ دی 1000 عشاء دیاں 17 پڑھنیاں اوکھیاں اب بندے آگے مسئلہ پوچھتے نہیں ہوتے نفل چھاڑ دی ہے 17 پڑھنیاں بڑیاں اوکھیاں آپ کتنے نفل پڑھ گئے ایک دیڑھ کے سب پوچھا توجہ میرے وقت انہوں نے کہا 1000 منت بننی روز 1000 نفل پڑھ دیا کیوں؟ فرمایا شکرانے دے میں تقریر شروع کر لگا انہیں آسکے نا آسکے انہیں آکھے اس کا اللہ شکر ادا کر دیو تو انہوں کربلا کی 3 دن پیاسیاں رکھیا گیا اس بات کا شکر ادا کرتے ہیں کہ آپ کے باپ کے لاشے پہ گھوڑے دوڑائے گئے اس بات پہ شکر ادا کرتے ہیں 6 مہینے کا دی اصغر پیاسا شہید کر دیا گیا اس بات پہ شکر ادا کرتے ہیں کہ آپ کی عورتوں کو ستایا گیا اس بات پہ شکر ادا کرتے ہیں کہ آپ کے خیموں کو آگ لگائی گئی میں بڑی توجہ چاہوں بندے تک میرے امام نے فرمایا نہیں تو کافر کس بات پہ شکر ادا کرتے ہیں فرمایا میں اس کی ذات کا اس بات پہ شکر ادا کرتا ہوں جنہیں منو بطول ورگی داتی دیتی علی ورگا داتا جنہیں منو بطول ورگی دادی دیتی سبحان اللہ میرے وال توجہ رہنی چاہیے علی ورگا فرمایا لیاؤ نا کچھ دی ماں میری ماں ورگی ہے ہائے ہائے بھائی پاک نے نام دی اونچی آواز دی سبحان اللہ ہونی چاہیے سیدہ کائنات کیسی ماں امام صلی اللہ علیہ وسلم نے جب کربلا دے میدان میں چہرے تو نقاب پڑھتے ہیں نا میں تعارف پیش کر کرنا علی خاندان دا جی ولادت پڑھنے ہیں آپ نے چہرے تو نقاب ہٹایا نا قبلہ بھائی صاحب تو میرے امام نے فرمایا مجھے پہچانو میں زہرا کا نور نظر ہوں میں علی کے دل کا قرار ہوں میں مصطفیٰ کے دل کا چین ہوں ایتھے میرے استاد ایک گل فرماندے آپ فرماندے نے امام نے کیوں نہیں آکھیا منو ویکھو میں 5 وقت جماعت نال پڑھنا یار پنڈ وچ کسے بندے تہمت لا جے تو 5 ٹائم دا نمازی ہے تو بندے کہندے شرمدار ہوئے 5 وقت دا نمازی ہے یہ گل ہوندی او بڑا متقی ہے 3 حج کیتے امام تو بڑا کوئی نمازی ہے ہائے جملہ دیاں تانوں سجدہ جدے تے رشک کرے سبحان اللہ اونچی آواز ہے لوگ تو 5 پڑھ کر اپنی عبادت پر رشک کرتے ہیں لیکن عبادت جس پر رشک کرے وہ حسین ابن علی ہے جس پہ عبادت بھی ناز کرتی ہے جس پہ سجدہ بھی رشک کرتا ہے وہ میرا وضو نہیں ہے بات اور طرف نکل جائے سبحان اللہ آپ نے کیوں نہیں فرمایا منو دیکھو میں تہجد بھی پڑھنا آپ نے کیوں نہیں فرمایا مجھے دیکھو اور میں 5 حج پیدل کیتے آپ نے یہ کیوں نہیں فرمایا مجھے دیکھو میں اتنا صدقہ دیتا ہوں یہ گلاں کیوں نہیں فرمائی ہیں میرے استاد فرماندے نے اس گلے وہ جڑے سامنے کھڑے آئے نا انہاں وچ بڑے بڑے حاجی آئے تسی میرا جملہ سمجھے وہ کوئی کافر تے نہیں آئے وہ وکری گل ہے کہ انہاں دا عمل انہاں نوں کفر تو نہیں اگے لے گیا کئی بندے کہندے نے امام اعظم ابو حنیفہ نے یزید نوں کافر نہیں آکھیا اکھاں کھول کے پڑھو نا امام فرمایا اودے واسطے کفر دا لفظ چھوٹا ہے ہائے ہائے یزید واسطے کفر دا لفظ
چھوٹا ہے قرآن دی آیت کی توہین کرنا گل اور ہے محمد دے جسم دے ٹکڑے کی توہین کرنا گل ہو کفر دا لفظ ہی چھوٹا ہے کہاں نہیں کافر آ گیا یہ تو کافران دی بھی توہین ہے آپ فرمانے ہیں بڑے سامنے بڑے بڑے حاجی تے بڑے بڑے نمازی کھڑے ہیں ممکن ہے امام صاحب فرمانے مجھے دیکھو میں 5 وقت جماعت نہ پڑھنا تے سامنے کوئی آ سکدا سی ایک کیڑی گل ہے اسی بھی پڑھنے جواب دا گل جواب نہ آنا سی جے اگر امام فرمانے منو دیکھو میری تجدید کدے خدا نہیں ہوئی سامنے کو آ سکدا سی ساڈی نہیں ہوئی اگر میرے امام میں فرمانے منو دیکھو میں نہ صدقہ دینا جبکہ اولاد زہرا جڑا سخی آئے ہی کوئی نہیں کھایا اس گھرانے جڑا سخی وہ وکھری گل ہے لیکن سامنے کوئی کہہ سکدا میں نہ صدقہ دینا اگر میرے امام فرمانے میں 5 حج کیتے ہیں سامنے کو آخدا میں 3 کیتے ہیں جملہ سنو تو تہاڈی روح 1 سال تک وجد کرے میرے امام نے یزیدیاں دے منہ بند کر چھڑے علی دا پتر آیا باب مدینہ العلم کا لال تھا آپ نے فرمایا ظالمہ تم عبادت تو لا سکتے ہو روزے تو لا سکتے ہو زکات تو لا سکتے ہو حج تو لا سکتے ہو پر تم میں سے ایک بھی نہیں جنہی ماں بطول ورگی ہے تے جدا باپ علی ورگا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جنہی ماں بطول ورگی ہے جدا باپ علی ورگا ہے ہوں جملہ سمجھ لیو آؤ آیت وال حضور نے فرمایا کل اللہ نے فرمایا محبوبہ ان سے کہہ دے سونا بول نا حکمت موتی تول سونا تم بول علماء نے دی مختلف علماء مفسرین نے تفسیر لکھی ہے کہ لفظ پور کیوں آیا آپ فرمانے دے علماء نے محبوب آپ کہہ دیجئے انداز لکھنا محبت تھا آپ کہہ دیجئے وہ خود بھی تے کہہ سکتا ہے مالک کل خالق کل اشارہ کرے تے چاند دو اللہ دی ذات نو ساریاں شاناں ایسا ہی ہے نا تو ادھر ہی سن لو نا ساریاں شاناں تے خود کیوں نہیں کہا خود کہہ دینا ایسے کرو اپنے محبوب سے کہا تو کہہ دے اللہ نے فرمایا سونیا امام فخر الدین رازی نے لکھا ہے آپ فرماتے ہیں اللہ یہ چاہتا ہے قرآن میڑا ہوئے تو پڑھنے والی زبان حسین دے نانے دی کلام میرا ہو اور پڑھنے والی زبان حسنین کریمین کے نانے کی ہو تو منو قرآن نازل کرنا مزہ آجے تو لوگوں نے قرآن سنن دا مزہ آجے ایک دفعہ نا رم پاک جو کھڑو کے قرآن پڑھیا سبحان اللہ تسی گنجیاں میں چھوٹ کے نا ذرا مدینے پہنچو سبحان اللہ گنبد خضرہ دی چھاں وچ ذرا آلہ کو تصورات وچ لے آؤ گا جدو حسین کا نانا قرآن پڑھدا جدو جناب ابو بکر دی آقا قرآن پڑھ دے ہوں پھر عالم کی ہوگا حضور نے قرآن پڑھیا تو کافر سجدے ٹائپ ہے سبحان اللہ کافر سارے سجدے کہیں دور کھلو کے ویکھ دے آئے انہاں کہا سجدے کیوں گئی ہو انہاں کہا اس گل دا پتہ کر انہاں کہا سجدہ کیتا کیوں دے انہاں کہا جدو سونا قرآن پڑھدا ہے ساڈے دل نے آکھیا جڑا پڑھدا پیا بھی سچ ہے جن نے کلام نازل کیتا ہے وہ بھی سچ ہے تے کلام بھی سچ ہے تے سچے نو سجدہ تے کرنا چاہیے جدوں حضور قرآن پڑھ دے میں کول محبوب کہہ دے لا سلکم میں تم سے کوئی سوال نہیں کرتا تسی کفور تے نمک وچ بھی فرق نہیں سکھا میں تمہیں عظیم بنایا میں کچھ بھی نہیں مانگتا تسی بیٹیاں نو زندہ دب دے آئے میں نے تمہیں بتایا کہ بیٹی اللہ کی رحمت ہوتی ہے بیٹی اللہ کی رحمت ہوتی ہے کچھ جراثیم موجود نے میاں والی واقعہ دے وچ میرے نبی پاک نے آگے دسیا بیٹی زحمت نہیں ہوتی رحمت ہوتی ہے بیٹی اللہ کی رحمت سرکار کی دوسری حدیث ہے حضور نے فرمایا 2 بہناں دی اکٹھی شادی ہوئی اللہ ایک نو پتر دے پہلی اولاد تے ایک نو دھی دے سرکار نے صحابہ نے فرمایا پتہ ہے اللہ چوکھا راضی کدے دے عرض کی سونا کدے دے فرمایا جنوں رب پہلی اولاد بیٹی عطا فرما دے سبحان اللہ اللہ دے دے سب تو زیادہ راضی ہے فرمایا میں تمہیں بیٹیاں دا احترام دسیا کچھ بھی نہیں مانگتا فرمایا تم ماؤں کو منڈیوں میں بیچتے تھے
میں نے تمہیں بتایا چلو ماں بیچن واسطے نہیں ہوندی، ماں دے پیر چومو تو سمجھو رب دی جنت نو چوم لیا، اس کے بدلے میں کچھ نہیں مانگتا۔ تم شرابی، کبابی، زانی تھے، جانور بھی تم سے پناہ مانگتے، تمہیں میں نے رش کے ملائکہ بنا، میں اس کے بدلے میں کچھ نہیں مانگتا۔ تمہاری پیشانیاں رسوا ہو رہی تھی، کبھی چاند کو سجدہ، کبھی سورج کو، کبھی ستاروں کا سجدہ۔ فرمایا میں نے تمہیں بتایا کہ یہ تمہارے خدا نہیں ہے، اللہ نے ہر چیز کو تیرے واسطے پیدا کیا اور تجھے صرف اپنے لیے پیدا فرمایا۔ فرمایا میں نے تمہاری پیشانیوں کو عزت دی، کچھ نہیں مانگتا۔ جملہ سنو، نبی پاک نے فرمایا تم مجھے دے بھی کیا سکتے ہو، تم مجھے یہ منہ اور مسور کی دال، فرمایا تم مجھے دے بھی کیا سکتے ہو، اس لیے مجھے رب نے سوالی بنا کے نہیں بھیجا بلکہ عطا کرنے والا بنا، مجھے تو دینے والا بنا کر بھیجے، مجھے خالق کل نے مالک کل بنا کے بھیجا، میں تو مالک ہی کہوں گا۔ اللہ حضرت دا ذرا مسئلہ دیکھو، جو بندہ کہنا نبی کو منگنا شرک کیا فرمایا، میں تو مالک ہی کہوں گا، میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، محب و محبوب میں نہیں میرا تیرا۔ جیسے پیار ہوتا ہے نا اتنے بندہ یہ گل نہیں کرتا ہے میرا تے ہے، اسی کدے بھی حضور نو اللہ دا شریک نہیں کہتے، لوگ غلط کہتے ہیں کہ تسی حضور نو اللہ دا شریک بناتے، اور اگلا جملہ سنو، ہم شریک نہیں کہتے حبیب کہتے ہیں، شریک تے حبیب وچ فرق سمجھو۔ اے ویس کوٹ 10,000 دی ہے فار ایگزامپل، سچی نہ مان لیجیے، 10,000 دی ہوئے تو 5,000 میرے یار نے بھی چھپایا، میں کہ آخا ہے ویس کوٹ میری تو اٹھ کے آ سکتا ہے، اد میرا ہے، اد میرا ہے، کسے کڑی پائی ہوئے تو کوئی حصے دار ہوئے تو کوئی بندہ کدے بھی کھلے چک نہیں آ سکتا کڑی میری بھی، کیونکہ شریک اٹھ کے آخر اد میرا ہے۔ پلاٹ کسی نال بانڈ کے دو، ادھا کوئی بندہ آ سکتا ہے نا، کھل کے کدے بھی نہیں آ سکتا سارا میرا، وہ شریک آخر ادھا میرا ہے، ادھا میرا ہے۔ تو اسی جملہ سنو تو تمہیں لطف آوے گا، تے جے ہوئے میرے یار دی، میرے حبیب دی، میرے دوست دی، تو آکھے یارا جئی تیری جئی میری، یہ میری تیری کیا ہوتا ہے، جے میرے کپڑے جے تیرے، جتنا مکان میرا اتنا تیرا، اللہ نے شریک تو بنایا ہی نہیں کہ آدھی جنت تیری آدھی میری، رب نے فرمایا نا شریک نہیں بنایا، حبیب بنایا ہے، جو چیز میری ہے وہ اتنی زہرا کے پاپے کی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ہن سمجھ آئی حبیب تے شریک وچ فرق کی ہوں؟ فرمایا تم مجھے کیا دے سکتے ہو؟ ایتے ایک اور بھی گل یاد رکھو، جدو اسی اپنے نبی نو کہنے ہیں ساڈے نبی جی سخی سخی، سارے بولو اچھی بات، ساڈے نبی جیسا سخی دنیا تے آئے ہی کوئی۔ ادا فٹ ذہن چ یہ خیال نہ ہوئے کہ شاید یہ پیسے منگیے تو نہ نہیں کر دے، میں بڑا بڑا نقطہ دینا، دنیا دا کوئی سخی ایسا نہیں جدے کو جو سوال کرو پورا ہوئے، جدے کو دولت ہے وہ دولت ہی دے سکتا ہے کہ وہ سخی ہوئے بھی۔ سخی تو گل مجھے یاد آ گئی، منصور یاد کرائی ہے تجھے تو چھڑی۔ ایک باری آتم تائی دے پوترے دا امام حسین علیہ السلام دا مناظرہ ہو گیا، آتم تائی دے پوترے آگا میرا دادا بڑا بڑا سخی، وہ واقعی سخی آیا، یہ میری سرکار نے بھی تعریف کی تھی۔ آپ فرمایا کس طرح دا سخی؟ انہیں کہا میرے دادے دے مال دے 70 بوئے سے، ایک دروازے چو منگتا منگتا نا شاہ جی تو دوجے چاہتا تو میرا دادا مٹھے بٹ نہیں سی پاتا،
तू सुभान अल्लाह बड़ी ढिली आखी है, फाटक केड़ा दूर है। एक बारी मंगता मांग के दूजी बारी आवे तुहाडा दिल करदा अगले भी खो लीए। ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਹੁਣ ਨਹੀਂ ਦਿੱਤੇ ਚਪੇੜਾਂ ਖਾਣੀਆਂ, ਦੂਜੀ ਵਾਰੀ ਦੇਣਾ ਔਖਾ ਕੰਮ ਹੈ ਨਾ। ਤੇ ਕਹਿੰਦਾ ਜੀ ਉਹ ਦੂਜੇ ਬੂਹੇ ਹੋ ਕੇ ਫੇਰ ਤੀਜੀ ਆਵੇ, ਮੇਰਾ ਦਾਦਾ ਫੇਰ ਵੀ ਦਿੰਦਾ ਹੈ। ਚੌਥੇ ਆਵੇ ਫੇਰ ਵੀ ਦਿੰਦਾ ਹੈ। ਪੰਜਵੇਂ ਆਵੇ ਫੇਰ ਵੀ। ਉਹ 70ਵੇਂ ਬੂਹੇ ਵਿੱਚ ਆਵੇ, ਮੇਰਾ ਦਾਦਾ ਫੇਰ ਵੀ ਮੱਥੇ ਵਾਟ ਨਹੀਂ ਸੀ ਪਾਉਂਦਾ, ਦਿੰਦਾ ਹੈ। ਲੋ ਜੀ ਤੁਹਾਡਾ ਛੱਤ ਨੂੰ ਲੱਗਣ ਨੂੰ ਦਿਲ ਕਰੇਗਾ। ਮੇਰੇ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਤੇਰਾ ਦਾਦਾ ਕੀ ਸਖੀ ਆਇਆ, ਸਖੀ ਤੇ ਮੇਰਾ ਨਾਨਾ ਆਇਆ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਦਲੀਲ, फरमाया तेरे मेरे नाने का एक ही बूआ सी, मेरे नाने का एक ही बूआ सी। फरमाया तेरे दादे एक बूए तू मांग के मंगता दूजे बूए तां ही जांदा है ना जे पूरी नहीं पैंदी है। हाय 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 सुभान अल्लाह सुभान अल्लाह। आया दूजे दे तां जांदा है जे पूरी नहीं पैंदी है। वो दूजे तो भी पूरी नहीं पैंदी, फिर तीजे ते जांदा, फिर चौथे, हत्ता के 70 बूहे फिरदा आया। फरमाया मेरे नाने की सखावत वेख, जिन्हों एक बारी कीता ना इस जान लोड़ पवे दी ना उस जान। नबी जिहा सखी ऊंची आवाज साडे नबी जिहा सखी कल नूं क़यामत वाले दिहाड़े मस्जिद दीयां कंधां भी गवाही देण। सोहणे शिफातकार सन ने कहंदे रहे तेरे जिहा सखी कोई नहीं, ते सखियां दे बूहे कुछ आ जे ते मोड़ी दा नहीं। साडे नबी जिहा सखी कोई भी नहीं, हुजूर सब तो वड्डे सखी। मैं दलील देण लगा, सुभान अल्लाह। तुसीं किसी अमीर कोले टुर जाओ, मेरी गल नूं उलमा भुल जाण, अख का डेला इत्थे रख के लै जाओ, तुम आखो अख जोड़ दे ना, वो आखे 5000 लेना ही ले ले, अख नहीं जोड़न होंदी। इंज गल होंदी ते जे कोई बाजू कट्टिया लै जे ए बनू जनाब तुसी बड़े अमीर हो, पैसे बाजू जोड़ दो। उन्हें आना पैसे मांग, बाजू नहीं जोड़ना होंदा। ये मेरे नबी का दर है, जिसने माल मांगा उसे माल अता किया, जिसने कटा हुआ बाजू मांगा उसे कटा हुआ बाजू दिया, जिसने निकली हुई आंख मांगी मोहम्मद ने आंख। सगी भी कोई कायनात होना है। अगर देख तादा दी आंख निकली, तीर लगा ना आंख निकल गई, डेला बाहर। किसी आखे आंख निकल गई, उन्हें आखे है रही है ना सरकार। उनको स्याबारों ही दसे ना मंगना शिरक होता है। स्याबा से बड़ा मोहिद कौन है? स्याबा तो बड़ा कोई मोहिद है? कल फिर उत्थे ही आ गए। हज़रत इमाम फखरुद्दीन राजी फरमांदे ने जिस बंदे की झलक वेखी सोने दी, एक झलक फरमाया 5000 आलम दा इल्म ओदे सीने च आ जांदा है। उठाओ सारे 5000 आलम दा इल्म ओदे सीने, जिन्हें एक झलक वेखी है ते जेड़ा अबू बकर रोज वेखदा रहा। लो जी मैं तुहानू एक दलील देण लगा, सुनो हुसैनियां कोलों जिक्र सिद्दीक। सुभान अल्लाह सुभान अल्लाह। उन्हें पता कहता तुसीं अली अली बड़ा करदे हो, मैं कहा मैं मशरबन सिद्दीकी हां। सिद्दीक नाल क्यों खाली अली किने कीता? ए हदीस किने दसी है सानू अन्नज़ुरु इला वजहि अली की इबादत, कि अली दे चेहरे नूं तकना भी इबादत। दसी जनाब अबू बकर ने ते रावी जनाब दी बेटी ने। ऊंची आवाज ही बोलना ना, सुभान अल्लाह। अगर दी उम्र ये कलम लाके पीछे फिरते रहे। मैं जुमला देना हज़रत उमर फरूक के बेटे दी ते हज़रत इमाम हसन या हज़रत इमाम हुसैन दी दो शहजादियां दी रवायतां दी लड़ाई हो गई। बचपन सी ना हो गई किसी गल दी। इमाम हुसैन अलैहि सलाम ने फरमाया जाओ तेरा प्यू साडा नौकर है। क्या बात है। आप उस वक्त अमीरुल मोमिनीन सन, 22.5 लाख मरबा मील की हुकूमत करना, जिन्हों मेरे मुहम्मद मांग के दिया। जितनी ऊंची आवाज जली दे नाम से बोलते मोटी ऊंची आवाज सरकार ने मांग के मुरीदे रसूल और मुरादे रसूल। हज़रत उमर फारूक मिंबर पे बैठे हैं, आप दे बेटे गए, उन्होंने अर्ज की भाई काम खराब हो गए। फरमाया की होया? उन्होंने आख्या इमाम हुसैन ने मनु आख्या तेरा प्यू साडा नौकर है। आपने मिंबर छड़ दी, मिंबर छड़ दी।
فرمایا پکی گل سنی پکی گل سنی انہیں آخیا باجی پکی انہوں شک سی بدلہ لین چلے انہیں آخیا جناب پکی آپ فرمایا کیا کدھر انہیں آخیا گھر آپ گھر ٹر گئے دستک دیتی جتھے فرشتے بھی کمی بن گیا اس دار تے حضرت عمر فاروق آئے دستک دیتی جناب مولا علی باہر آئے کیا جی عمر انہوں نے کہا حسین گھر ہی فرمایا گھر ہی وجہ انہوں نے کہا میرا پتر تے انہوں نے کوئی گل ہوئی حسین نے آخیا تیرا پیو ساڈا نوکر ہے مولا علی فرمایا چلو بچیاں چ ہوئی جاندی ہے خیر یہ چھوٹی جی گل انہوں نے کہا نہ حسین آوے تو گل مکے باہر بلاؤ نا پھر گل مکا لینے آپ نے بلا لیا امام حسین حضرت عمر فاروق نے فرمایا تسی یہ گل کیتی فرمایا حق گل دے میں سر کٹا کے بھی کہہ جانا فرمایا کیتی یہ ڈنگے تے چوڑ دے کہنا حضرت عمر پیر پاڑ لے حضرت لمحے منظر وچ لے آؤ چٹی داڑھی 22.5 لاکھ مربع میل تے حکومت کرنے والا مرید رسول مراد رسول پیر پھڑ لے ہاتھ جوڑ کے کہندے نہیں کہ نیکی اور نہیں کردے فرمایا کیڑی کیا لکھ کے دے ساڑا تاجدار ختم نبوت بولو سارے لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت آپ فرمایا لکھ کے دیو سبحان اللہ حضرت امام حسن کو اندر بھیجا کاغذ قلم لے ہوئے کاغذ قلم لے آگے نا امام حسین نے لکھیا عمر ہمارا نوکر ہے عمر ہمارا حضرت عمر فاروق فرمایا اے تھلے سین کی کری اے تھلے نمبردار کو کراندے نہیں بیٹا آئی ڈی کارڈ بنوانا ہوئے اے تھلے ذرا سین کر دیو میرے امام نے سین کیتے عمر فاروق ٹردے جان تے روندے جان ٹردے جان تے روندے جان گھر گئے نا تے پرچی ہے ہاتھ وچ گھر دے آکھیا عمر روندے کیوں فرمایا اس گل نوں چھڈو میں جے جاؤں مار اے پرچی میرے کفن دے وچ رکھیو ہائے ہائے عمر تو بڑا نمازی کوئی نہیں آپ تو بڑا روزے رکھنے والا بھی کوئی نہیں آپ سے بڑا متقی بھی کوئی نہیں آپ پرچی پہ کیا لکھا ہے فرمایا حسین سے سند لے کے آیا ہوں کہ تو ہمارا نوکر ہے رب نے قیامت کے دن اگر پوچھا کہ عمر کیا لے کر آیا ہے تو تحریر دکھاؤں گا کہ حسین نے خود لکھ کے بتایا ہے کہ تو ہمارا نوکر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق کل ایمان نعرہ حیدری حیدری تاجدار ختم نبوت زندہ باد کیا بات جنہاں نال دشمنی ہے نا وہ تحریراں نہیں لکھاندے جملہ سمجھتے ہو حضرت عمر فاروق نے تحریر لکھائی تو محمد بن ابو بکر دی تربیت جناب ابو بکر نے ککڑ کی تھی یہ بھی پتر ابو بکر نے گدے دی کھاڑ وچ پا کے آپ کو جلایا گیا حضرت محمد بن ابو بکر نے حضرت ابو بکر نے اپنے پتر دی تربیت انج دی کیتی مولا علی دے منہ بولے بیٹھے آپ فرمایا ہے ابو بکر دے سلب وچوں پر ہے علی دا پتر ہے ہائے ہائے جن علی اپنا پتر آکھے حضرت ابو بکر نے تربیت انج دی کیتی فرمایا پترا کٹ جی سڑ جی لوگ تنوں مار چھڑن باقی علی نہ چھڈی ہائے ہائے مولا علی نو نہ چھڈی جدھر علی ہویا سمجھ نہیں آکو دری سی جدھر علی ہویا سمجھ نہیں آکو یہ صحابہ کی تربیت کا اثر تھا حضرت ابوبکر صدیق نے ایک باری مونڈے دے مدینے دیاں گلیاں وچ آپ نے سجے مونڈے دے امام حسن نو پالے کبے مونڈے دے حسین نو پالے ہائے ہائے اے جملہ کیوں بغیر میں اگے جا ہی نہیں سکتا ابو بکر دے مونڈے کڈے سونے پہ لگ دے سورت محمد
आशिकी सजे मोंडे ते भी दे खबे कंधे दे कुर्बान जाऊं बगैर तेरी जात तो तेरे मोंडे कदे नबी दे काम आए कभी नबी दियां पुत्रां दे काम आए इन कन्नों ने कभी नबी को उठाया कभी नबी की जोड़ी को उठाया आप जो कहना दे वो काबिल आंदे सन शबीह बिन नबी शबीह बिन नबी शबीह बिन नबी इसका तर्जुमा ये है कि अबू बकर हसन और हुसैन को उठाकर मदीने की गलियों में ये ऐलान कर रहे थे जिन्हें जिन्हें मोहम्मद की सूरत वेखनी है ना मेरे मोंडे ते बैठे एक हसन वेख ले ते हुसैन इतनी मोहब्बत इमाम हुसैन अलैहिस्सलाम जदों जलवा फरमा होए ना तो मशहूर गल है पुत्र साड़ी दूसरियां सारियां गल्लां तुसीं सुणीआं सरकार को खबर गई 5 तन का गुलदस्ता मुकम्मल हो गया 5 तन की 5वीं कली हुसैन जिगर गोशा बतूल माई पाक सलामुल्लाह अलैहा दी गोद विच तशरीफ आवरी हो गई हजूर आ गए सरकार ने खुद अजान पढ़ी सरकार ने कान विच अजान पढ़ के कमली वाले दसिया मेरी पढ़ी जान दी जे कोई लाज रख सकता है तो हुसैन इब्ने अली रख सकता है वो कौन रख सकता है हुसैन इब्ने हजूर ने खुद गुट्टी दी गुट्टी जड़ी है ना गुट्टी ये तो कुटन नहीं होनी चाहिए ये तुसी लुत्फ लेना गुट्टी देना सुन्नत गुट्टी क्यों दे दी है अनेक बंदे को गुट्टी दवाई दी है वो मां मस्जिद साहब लग जान या कोई सैयदजादे हो जान ते सोने दे सौदा हो जांदा इंजे गल कदे किसे शराबी भी ढूंढिया यार अभी मेरे पुत्र नूं या चरसी ढूंढिया होवे पुत्र नूं चरस ते लाना शराब नेक बंदा ढूंढदे हो ਉਹਦਾ ਮਕਸਦ ਕੀ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹਦਾ ਮਕਸਦ ਸਮਝੋ ਤੇ ਸਾਹਿਬ ਮਕਸਦ ਇਹ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਉਸ ਬੰਦੇ ਦੀਆਂ ਆਦਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਮੁੰਤਕੀ ਲਮਨ ਉਸ ਬੰਦੇ ਦੀਆਂ ਆਦਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਵਾਰੀ ਸਾਰੇ ਬੋਲੋ ਤੇ ਮੇਰਾ ਮਸਲਾ ਹੱਲ ਹੋ ਜਾਣਾ ਉਸ ਬੰਦੇ ਦੀਆਂ ਆਦਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਗੁੱਟੀ ਦੇਈ ਹੈ ਸ਼ਹਿਦ ਨਾਲ ਕਿਹਦੇ ਨਾਲ ਸ਼ਹਿਦ ਨਾਲ ਐ ਜਾਂ ਕੋਟੇ ਨੂੰ ਲਾ ਕੇ ਤੇ ਬੱਚੇ ਦੇ ਐਂ ਤਾਲਵੇ ਵਿੱਚ ਲਾਈ या खजूर चबा के ਉਹਦੇ ਮੂੰਹ ਚ ਪਾਈ ਦੀ ਲੋ ਜੀ ਗੁੱਟੀ ਸੁਣੋ ਕਮਲੀ ਵਾਲਾ ਗੁੱਟੀ ਦੇਣ ਲੱਗਾ ਹੁਸੈਨ ਨੂੰ ਚੁੱਕਿਆ ਗੋਦ ਵਿੱਚ ਮੁਹੰਮਦ ਨੇ ਸ਼ਾਇਦ ਨੂੰ ਉਂਗਲੀ ਨਹੀਂ ਲਾਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਖਜੂਰ ਨਹੀਂ ਚਬਾਈ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੇ ਵਮਾ ਜੰਤੀ ਕੁਆਨੀ ਹਵਾਲੀ ਜ਼ੁਬਾਨ ਹੁਸੈਨ ਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਰੱਖ ਦਿੱਤਾ ਹੁਣ ਸਮਝ ਆਈ ਨੇ ਸਿਰ ਕਟਾ ਕੇ ਕਿਉਂ ਬੋਲੇ ਹਾਏ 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 अब पता चला कि हुसैन सर कटा के क्यों बोला ये यजीद की भूल थी कि वो काट के खामोश करवा सकेगा मेरा इमाम बोला फरमाया तू क्या समझता है तू हमें काट के चुप करवा सकेगा फरमाया तू काट कर भी हार जाएगा हम कट कर भी सरकार ने नहीं किया ये वही जुबान है जेड़ी कदी अली दे मुंह विच गई मैं तकरीर क्लोज करवाना कदी अली दे मुंह विच गई कदी बतूल पाक दे पाक मुंह विच गई ये वही जुबान है जो कभी इमाम हसन के मुंह में गई कभी इमाम हुसैन के मुंह में लो जी जुमला सुने और आपकी रूह वजद करे कमली वाले ने इनके मुंह में जुबान डाल के बताया गिनो दे ते 5 नजर आवा दे गल साडी एक ही है गिनो दे ते 5 नजर आवा दे गल साडी एक ही है और आज मैं जिस टॉपिक पे जुमा पढ़ाया हज़रत गाजी अब्बास सलमदार मैं उस हवाले नाल एक गल जरूर करना चाहना सरकार दी हदीस औलाद दी तरबियत 3 चीज़ां ते करो इंजीनियर डॉक्टर फिलासफर बाद ही बनाई फरमाया सब बुखारी शरीफ की हदीस है सरकार ने फरमाया सब तो पहला उन्होंने अपने नबी की मोहब्बत सिखाओ साढ़े उल्टी गंगा चलती
جب پتر گال کٹنے لگ پے کہتے ہیں یہ ہوں گالا بھی کٹتا چاچے بھی کٹی بابا بچیا تیرے جناب ایڈی صاف گال کٹتا سمجھ آتی میرے بھی نال دسن دے زبان بڑی صاف کاش تو چھاتی چوڑی کر کے کہنا میرا پتر ہوں نعت بھی پڑھتا کل بھی پڑھتا آیا پیا سب سے اولا ہو آلہ سب سے بالا ہو آلہ کدے بھی گل سی میرے نبی پاک نے فرمایا اولاد دی تربیت پہلی چیز اپنے نبی دی محبت اپنے نبی دی محبت ٹی وی ڈرامے بند کرو گھر بچیاں کول بیٹھے ہو تو انہوں آکھو پترا ساڈے محمد جی ساڈے نبی جی دے چہرے ورگا کسی دا چہرہ ہی کوئی نہیں سی تاکہ وہ کل کسی محمد انجینئر ورگے کے نہ چڑھ جائے انہوں یہ دسو ساڈے نبی دی زلف دا ہی مول کوئی انہوں یہ دسو جتنے کملی والا قدم رکھے رب اس مٹی دیاں قسماں بھی قرآن وچ یاد فرماندا ہے دوسری چیز سرکار نے فرمایا انہوں نے میری یاد دی محبت سکھاؤ انہوں نے میری یاد دی ذکر علی سن کے انہوں نے منہ کریلے آن نہ ہو جائے یہ شروع کی گٹی دیتی ہوئے تے تا یہ گل کسے سیکھنی ہوئے نا تے عباس دی ماں کو سیکھے جنہیں اپنی اولاد دی تربیت اس محض تے کی تھی آپ دی والدہ دا نام فاطمہ سی حضرت عباس دی ماں دا نام لقب ام البنین سی نام انہاں دا بھی فاطمہ سی شادی ہوئی مولا علی نال جدوں گھر تشریف لے آئے نا آخری گل تے آئی سر گھر تشریف لے آئے تے غازی عباس دی ماں نے نالین باہر لائے سبحان اللہ کروں ہی باہر نالین باہر جس میں مائی پاک سلام اللہ علیہ ہاتھ اجرے والا لائے نا سیدہ بطول پاک دے وقت جا کے چوکھٹ دے بیٹھ تے بیٹھ کے نا عالم تصورات سوچیو علی دی بیوی ہے آ کے بیٹھ کے نا تے چوکھٹ چمی جان تے روئی جان چمی جان تے روئی جان امام حسن علیہ السلام نے فرمایا ماں جی اندر آؤ پھر حسین نے کیا ماں جی اندر آؤ نا پھر سیدہ زینب سلام اللہ علیہا نے فرمایا اندر آؤ نا آپ پہنچ ہاتھ جوڑ کے فرماندیاں نے میں ماں بن کے نہیں آئی تھوڑی نوکرانی بن کے منو قبول فرماؤ اپنی نوکرانی بھی وہ بھی ہوں لاجپال لوگ گئے نا ہوئے نہیں تسی ساڈی ماں بن کے غازی عباس جب پیدا ہوئے نا غازی عباس یہ وہ ہستی نے جنہوں نے سیدہ فاطمہ اپنا پتر کہنے ہیں ساری زندگی ہے تسی علماء کو سنیا ہونا ہے آپ نے ساری زندگی امام حسین نو پرا نہیں کیا ایک دیڑے صرف آکھیا ہے کہ آپ دی ماں نے سن لیا جسے شام نو آئے نا کار حضرت عباس نے فرمایا آج حسین نو کی آکھیا ہے انہوں نے کہا پرا آکھیا آپ فرمایا کیوں انہوں نے کہا ماں جیو بھی علی دا پتر میں بھی علی دا تو پھر پرائی آہنا آیا حضرت ام البنین رو بھی ایس نہج تے تربیت کرنی تسی اپنی اولاد دی حضرت ام البنین نے رو کے فرمایا تیری ماں ہے انہاں دی ماں ورگی ہائے ہائے جیڑی آمن تے محمد اٹھ کے استقبال کرے فرمایا تیرا نانا ہے ان کے نانے جیسا تیری نانی ہے ان کی نانی جیسی خبردار آج کے بعد ویر کہہ کے نہیں بلانا حسین کو مولا کہہ کے حسین موقع کہہ کے بلانا ایسی تربیت کی تھی اپنی اولاد کی میری دعائیں اللہ تعالیٰ سانوں میں اپنی اولاد کو پنج تنی بنانے دی توفیق عطا فرمائے قائم کو جب بدن سے کفن کی نسبت چہرے سے عیاں ہو پنج تن کی نسبت یا رب میری تقدیر میں لکھ دیتا ہے محمد و علی و فاطمہ و حسنین کی نسبت کو علیہ